خود مرغن منیر۔ اے قصہ کہ ما کاراں، اے قصہ رحمان، رحمان ڈکیت ءِ نام سرا نامدار بیتا۔ او انڈیا ءَ انی یک فلمے اڈ کتا، فلم ءِ توکا رحمان لیاری ءَ یک بلوچستان ءِ یک لیڈرے کتگ۔ یو، یو استولی۔ چیا کہ انڈیا ءِ انٹیلیجنس ءَ رحمان راز زانتا، بلے اینچو سالیں ناصر بر بومب و ایرانی انٹیلیجنس ءَ و پاکستانی انٹیلیجنس ءَ بلوچ راج یومین ہر کتا۔ یومین ہر۔ نی قصہ ءَ شما چہ عارف وفا ءِ زبان ءَ گوش بدارے۔ یو، یو استوبلی۔ بلے اصلاً من رحمان ءِ کمی پجارا کناں، رحمان کزوری ءِ۔ عارف وفا ءِ بلک ہم کزوری اور رحمان بلک ہم کزوری۔ عارف وفا ءِ بلک اور رحمان بلک گواراں۔ یو استوبلی، مرچیگا چہ رند بلوچستان و بلوچ راج کراچی ءِ مردم رحمان ءَ رحمان کزوری بگوشنت و راجی بامرد و شہید بگوشنت۔ نی قصہ ءَ گوشدارے۔ رحمان ءَ اے سنگتکاں ناصر بر بوم پشینی اور رحمان ءَ گوشی کہ تو بیا مغربی بلوچستان ءَ، مغربی بلوچستان ما ہمائی ءَ گوشیں کہ آ مقبوضہ ایں، ایران ءَ مقبوضہ کتا۔ اے رودراتکی بلوچستان ایں کہ پاکستان ءَ مقبوضہ کتا۔ یو، یو استوبلی۔ نی گوشدارے گڑا رحمان مغربی بلوچستان ءَ رو۔ رحمان گوشی بلوچے، منی سنگتیں، آئی ءَ اعتبار بیش سرا، بلے اشاں نیت بدے بی، برے کہ ما اشی قاتل سپاہیگی جوڑ کنیں رحمان ءَ۔ رحمان وہدے کہ اودا رو، رحمان ءَ زیری با اسپہان ءَ ایرانی انٹیلیجنس قدس کرا۔ رحمان ءَ گوشن کہ تو برو عبدالمالک ریگی ءَ راجی بامرد ءَ شہید کن و عالم دین ءَ شہید کن۔ ہرچی ما ترا گوشیں چو بیلپ رنگا، اللہ نذر رنگا، اختر ندیم رنگا، ناصر میران شیشی بلیدی رنگا، خلیل پنجگوری رنگا، غلام کوسگ رنگا، تو مئے واسطہ قاتلے بی، سپاہیگے بی۔ گڑا رحمان اودا ناوار بی، نگیگ بی، دشمن دست بی، رحمان اودا چہ در کئے، وہدے کہ کئیت مندا سر بی، بلے رحمان ہمدا ردی کہ رحمان ءَ اوپار نہ بی، وتی سنگرا نہ بی، کراچی ءَ بیتیں رحمان مہرا۔ بلے رحمان مندا سر بی، ناصر برا بومبا تلفون کن گوشی تئی پت قدس ءَ ایرانی انٹیلیجنس ءَ بگوش کہ رحمان غلام محمد ءَ وانینتا، غلام محمد ءَ درد داتا، اے منی کار نہ انت۔ گڑا چدا چہ صاحب داد ٹیلگو، یوین ہر، یو ہر صاحب داد ٹیلگو ہر۔ صاحب داد ٹیلگو ناصر بومب گوشی تو رحمان مکبری ءَ بکن، کجا کجا سر بی منا حال بدے۔ وہدے کہ تربتا سر باں، صاحب داد ٹیلگو تربتا تلفون کن، نی ما درآیگا گوادر نیمگا، رحمان روگیں کراچی ءَ۔ گڑا ناصر بر بومب وتی پتا پاکستانی انٹیلیجنس ءِ I S I ءِ میجر عادل برکی ءَ گوشی کہ بیا قصہ اے ڈولیں۔ عادل برکی گوشی اے مسئلے نے، شے جنیں کشیں زرانی بریں۔ گڑا عادل برکی گوں لشکر ءَ پاکستانی ءَ زیرو پوائنٹ ءَ بندی، رحمان انچو سر بی، لشکر ءَ گندی۔ صاحب داد ٹیلگو ءَ گوشی، گوشی تو گوں ناصر بومبا وتی دیم سیاہ کتا، نامردی، لگوری، گداری کتا، حرام زادگاں۔ بلے بیر بلوچ شمارا معاف نہ بی۔ گڑا پاکستانی انٹیلیجنس ءِ عادل برکی، میجر عادل برکی یومین ہر خوخات۔ گڑا رحمان ءَ ایرگیجاں کم شرف کناں، سک باز لٹ دیاں، سک ٹارچر کناں۔ بلے رحمان جوان مردی ءَ گوشن زاہداں ہرچی کن۔ گڑا آخر رحمان ءَ گوشن کہ تو مارا زر بدے، ما ترا ویل کن۔ رحمان زان منا ویل نہ کناں، بلے رحمان گوشی منا بلکیں ویل بکناں، بلے ویل نہ کناں، ازاں منی زران براں۔ گڑا رحمان اورنگزیب، بابا اورنگزیب ءَ گوشی کہ منی لوگ ءِ قصہ اے رنگیں، من دشمن دستاں، منی لوگ ءِ ٹانکی ءَ 3 کروڑ مان، آیاں دکاں و 2 کروڑ اقبال شاہزی ٹرانسپورٹ والا ءِ گورا، آیاں دکاں۔ شاں زیر بیا۔ گڑا اے 5 کروڑاں زیری بارت، اودا اشانی دستا دنت۔ وہدے کہ رحمان ءَ 5 کروڑاں دا، رحمان ءَ گوں ہمراہاں شہید کناں۔ پاکستانی ایجنسی انٹیلیجنس ءِ I S I ءِ عادل برکی یک ڈرامہ ءِ فلمے اڈ کن دانکہ بلوچ راج ءَ و دنیا ءَ یومن ہر کنگ ءِ واسطہ۔ گوشی کہ اسلم چوہدری ءَ فنک کاؤنٹر ءَ رحمان جتا، قصہ ءَ خلاص کناں، بلے قصہ ہلاس نہ بی، قصہ بنگیج ایں۔ اے رحمان ءِ عکس ایں، تئی لوگ ءِ عکس ایں، تئی ناصر بوم بر ءَ، اے عکس ءَ بچار۔ قصہ نوں بنگیج بیتا۔ رحمان ءَ ترا گوشتا کہ بیر بلوچ ءِ داں 200 سال ءَ لسہیں آہوگ ءَ دو دنتانے۔ ساجد حسین قصہ، نمیرانیں غلام محمد قصہ، بلوچستان قصہ، بلوچ راجدپتر قصہ، نی بنگیج بیتا عارف زبان ءَ۔ عارف کلانی حسابا کن۔ یو، یو استو بلی، دودوئی برباد، دودوئی برباد، نیت لکر مر، دودوئی لکر فور my friend, for my استو بلی مس دوئی۔